Ha misal kir bê boxvim em kî ve çîn kî ve tên çi mesele. Bes şiyar bi nekevin ha. Min boyet xwe bigirin. Çi hat vê raçin? Erê bixwedê maşîna tehsim ama didin xwe ve davidim. Yê ne tehsî şiyar bin ha. Xîzan Talya. Çon boş cama cere gudiyam zivîne ve ana ştaka me komîrî jî ji ber rêke sekena rêke çoe. Cama em hatine cihekî mişinî dît. Biraderek hat bû vêrê. Umêd, Umêd hat bû vêrê sawir kir bû. Ca sinopî da min gotê vêrê kî ve? Got Duhokê em got kî re Duhokê? Got Lînava. Pişt serdê. Ca em ê tadîn ev ewil car e. Ewil car exîr car e. Çunku rê gelek naxweş e. Sorî jî rêk naxweş e û dê sora xwe cihekî rastînî û dê piyo çî. Ca piyo jî hûn ê we rêk dîtiyo çawa e. Ne ne te ev soreke derge. Derge sore. Ê ca nizanim dirstê şodem ko vêrê kî ve. Bi terîm pisyor ken êkê şora zor vêrê bide. Dê çod vê raçî, çod vê raçî. Ma dê xwe vê wasa. Çe? Ev dergehê dî sorî kone? Gel vêrê. Harun, harun, harun. خدينا على من طار خلاص. Ez şihata dê. Hayat ez dê ne ser ave. Nike nizam dê ço çîn? Rêk zehmet ket. برا عمود خول بي وبيدي. Dê ço çîn wasa? Pide ço he? Pide Tu pelo ve diye. Valla kaçakçı hemen yokuz. Kapıyor kire hadi kaçakçı. Lumo medi, lumo, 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 lumo. Ulu. Kevê de bide bide. خدي از بيد ام بي بچی نخوره. Bitan big var Oo. Hello. Double no double. Oo. Hello. غدي Az bir diyori koruyelim. الله. Şur bine kevi o. نگه دیگه بسیار گرم وری کی به نه نظام چهار رگه این شدم خوده خودی بابا نظام چان شده دین و ما نه. همه دش دش گلی بوری ما نه نه. دش دش سر گلی بوری دش سر دوگه نه سده او دی چی او دی چی او دی چی Ama değer. دی چی بعد ایک کشور زل گلی دوزانیدن Müşkil reko piko piyano. رگ نه دیاره یعنی نه دیاره وری کی و ما سر چهار راست این پیو دی ورم Mecburiyim. اما دی صور گم بوا نشود نه کوچل وری ها گله گو جام وقت ما دیدی تصویر دا Ne من شده yani ben ne. وجا اس اره عینه لو بین بس اگه این هوال پیک و بن بعد بچو گلک و بیدم سگید کی ورای سگین بینه یه مود ورای سگید رکو چوان بینن او صارك يعني عيله ناشي من ابري الا زقرت الا جحل هي واكين بینن ري گلک زحمته صحكي كولق من هره دو دو بین ري گلک زحمته اه برك پس هر جی خوی شوا دین کمال دو کی جی جی جون دین اما عامتا کردستان خره پس چه رگ نتخوشن و چاوه خونه دنه که رگ بو چه کن و دبر زنه جبرن دم نو بینین ام نزدیک بین تو کنگی تو هایی بریم نه او چرا همه همه بیوتا به اما چون تو کل بری عافیه وکی میگوتی برای سگی هواش ویرا خیدت گلک دولا بره. هوا بره هوا برای خود. بی بیچه فرد گبری جواب چندین سال يعني طويلة. ابا طبعا علمي خو گشته بی ابی نه بله از علمي بو. سليمون خطه نظر کیش کی متجوی هو الفلوس كي خوري جونا ولا هو چه برو في راس الكربه ولا هو دست پشت خراب مهگم هر دابزانم کس نیگه من تو نکه کد بوجی کس نداری تو کدی تو بود توالت نوکته. هوا ده جوش پیم بوجه بد. او اورون چو ویلت هره آرو کتو هر نارگیلا خوبه. تنار گیره اینا بره به زرار رکی سگه چندا زلالا آف چندا پاکیشه پاکه پاک Poka poka astar kira. Tahsin. Ben sodim astar ne bu astar. تحسین تحسین برا چه ده دقیقه نه و 20 دقیقه بره Bizim sercik. Bu çupazı. چه نه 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 نه. Braga yine. هینگه هینگه هزرا چه؟ کرکش کی بابا هزرا بشویر. کرکش باش بیا. ها ش در اش درا اش برات اینا Evli ber sop pasar cikir. اولی داری من اظني معلومات لقماني تفولن ها الا تو بعجي و بس دابزاني سکی بس سکی bir kerke sana kuşan. تو تو توز درنگ هر خربری مچ. Alameta em geheştîn. Mister Ramo jî lafa xut xut. Ahmet. Em mişkila xişt dest bikir. Evet ez birsî mirim. Ew îno bi xwe sûrî da wel me kirin em bêne vêrê. Û vêrê kî ve dirist? Nika digel pisyar ken navê vêrê dirist çi ye? Bira vêrê dev dora he. Dev dora. Lînava bes ne cihekê dirist. Lînava bes. Gelek av zehmet e. Wan mişoda cihê çawa bû? Rêka çawa bû xiraz e. Bes rastî ecêb e, o çi bilind e. Şiyar min vêrê xetar e. Gelek xetar e. Tu kevê xwe dê bînî ket. Ellili. Tasîrek bo bigire şu vêrê dibêjtin. Dîre gelek o dîre çima tasîr bite girim xal. Can e ne? Gelek can e. Ev çend sal em dû kem natîne varo. Cam çend nêzîkî virê ne em nizanin. Zor bike çend cihê dî den em nizanin. Pîto şiyar pîto ve tu lo. Na na şonek sibilol. Ez tatırsım nol. Gelek o xetar e xwedê. Sakin çend o bilind e. Ew ê te sekê mirov biçîkin. Modem mirov biçîkin manayê gelek o bilind e verê. Gelek o xetar e bi xwedê o. Wel hewar ve çi? Gelek o tirsa bi xwedê. Ama ne sekê bim ne sekê. Sekê mo dikevî dikevî eke dikevî dikevî. Piştî min Afrika dîdî ena mij me xelkî werin. Hema bes vêrê bibînin bes ne ecebên. Çünkü rastî gelek ev zehmet e. Û gelek o rêka wê naxweş e. Û gelek o xetar e jî. Vica nesîheta min bû nehên pez bibînin. Û em jî ev hatîna em nûyê nevêrê ve. Çünkü ne baş e rêk. ترى خلي ده انا ما لفونم. بنا كده بس خطار كوانا بيت الطار بيجا نفسي بقى. أما خلي ده أما خلي. نوشي بنشالولي. زلده. موجود نفسك يقول لي هذا. ما كان ما نفضي يعني موجود انا قصدي يعني. هاي سواسيان باگین بینن جماعت یه خوشی آوید بن اول جرب دینا بریم راستی من باور نکرد چه کسته هی نه سگن چه جانه دنگش نیروی جی کشتا آوهای و کیرتر جی همشین خوربیری جی دیدن بحشت براغه. خوش نه بچه خب دنویری ویری چه کنم محاکمت آمد چه گیب کردم یکی چیکن، بری چیکن. خودی چه ممتره ته نش بلی بریم ماستر چی نگینه حتی چی نبینه بری هی دیدی نکو باقل بیره خوشم حیواته برا من لقمه ما بس دکان ما حدا دیگه من ندیدم. نکم ویری بوین دروبیچین آواگادی جل وره دروبیچین نبریم جارا گادی ریک و یکی دست بگیری دیده واجه مدافع. Yalla bîdo. Heko, همه جو خرد واریه دکو. اول خر واری واریه. هذا تشيني ده تشيني. والد تبكي. ما تدخل اوفيدو وجاوجي گرم اما از حشك بیم. گود بغفستا بین برسی بین. همه بکن قاعده نه فنا تدخل اوفيدو برسی بین. بابا سر خوش بپرسی. از برسی بوم. از تیر بوم. زود خور رسادم. انو گه برسی من. پس اگی بسکت اینا بسکت او کیا بسکت اینو دو چینه. همه کی بی داتا من؟ داتا من. اوه چه یا ویر چه اوادلا؟ عبدول که اما تو لوز از گوز اینای. اوگریل کی. ریکو بری بو. ریکو بری بو اوف نبو. ویرو تو چون اوه دو شهر کرد دو شهر کرد دور که شیری کرد ایش می‌تونی. بابا خود ما چون بس تا جونگو تا من شد بار کرد. یعنی اقلم ور گریدن و اوه معلومات دا گودی. سگه اوهش دور که کده اوه. آها معنای هندک نظر آفد بن. بس اگه اوه وقتی اول جور اوفوتی بری چه بو اوه اف دور که خود کردن دواره کرا یعنی پاشو کردن دواره بنزین که وی وقت دو ولا سواره نبو بس بنزین که ندویا دیگه هاتن هاتن و ایک فرد اوفات و امر وقت برم اوف دوار و بعدی و یکیش من دور که بری حتی که مال بره. حتی لگه عمری چند دادم آیا ترکی؟ 500 سال ته 500 سال. 500 سال خونه هر جه. اوه امنو کد وراتین ام زوین اوه. جاره گودی هم چند دفی گلی علی بکی دوکی. دفی شلالی. طبعا بحث گلی علی بکی اوه جی بحث یعنی. اوه نمیره لقو اوه نمیره. ابا نسال بيتش زوري برا بيصار 40 یمه فقیره اه بيتو. اه صاصير اجيبوا بجري نوشالو. بس بس اف نایدی دیگه تو تن تررن تن تن تررن تررن. Bunu yakışın. Ya sanki mi çoğunu kıyışıyor خی. خدا ما طب عقلی. برو والله والله آمد. عقلش تد بوید عقل ایش ایش گویید که بینی زده ها؟ عقلش که توی. ولا نقل کد گوی خدا. Kanka. Kanka dedi kanka. دستی خود دستی من ده ام هریم کسی را بوتا دستی خود دستی من ده ام هریم کسی را بوتا افرینا مموزینه افرینا مموزینه نوکه وقت پاکش کرنه يا جماعه فوق الشمس كم ترنج اما تو بري خرب باش كلومان الله مصر راوني قريش قريش قديش انا بسيمه ليكا ليكا. سراقة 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 چه هوار؟ كازان كابينه كازون طارك كازان تارك با كازان حشك چونه خوگیری هاي نكابن هوار بابا نكي خود سر لبیا اوجی فرچه فرچه او بس مش بگیم جماعت بیرو بینم لغمان کرکشن كريكسن لغمان جي زان دكانه كاي دكان لوحه نقمة اوفيسا اوفيسا لغماني نجبو جه لوحة تني بو همي جهن کارد هنری كارت هنرينا و کارد جواز دسته کنه اکانت جدید بینن همه نه جمع بحث کنه میگم نه كريكسن ئینتەرنێت لە ئێمە و سەعی لە ئێوە. ئێستا فاسلینک ئۆفەرێکی ناوازە بۆ هاوڵاتیانی خۆشەویست و بە تایبەت قوتابیان پێشکەش دەکات. دەتوانی ئینتەرنێت بەکاربێنی لە کاژمێر هەشتی بەیانی تاکو کاژمێر دووی دوانیوەڕۆ بەبێ بەرامبەر. ئەم ئۆفەرە هەموو بەشداربووانی فاسلینک لە سەرتاسەری کوردستان دەگرێتەوە، تەنانەت ئەوانەی کە هیچ پاکێجێکی کاراشیان نییە. فاسلینک تۆ خێراترینی.